معزز سامعین کرام، عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، آج ہم ایک ایسی خاص دعا لے کر حاضر ہوئے ہیں جس کو آپ صرف ایک مرتبہ پڑھیں گے تو اللہ تعالیٰ آپ کی ہر پریشانیوں کو دور فرمائے گا۔ معزز سامعین کرام، اس دعا کو ایک مرتبہ پڑھنے اور سننے سے آپ اتنے فائدے حاصل کریں گے کہ آپ کی زندگی تبدیل ہو جائے گی، آپ کی زندگی میں اتنی خوشیاں آئیں گے کہ آپ خود حیران رہ جائیں گے۔ دوستو، اس دعا کی سب سے بڑی فضیلت یہ ہے کہ اس دعا کو ایک مرتبہ صرف سن کر دیکھ لو، معجزات دیکھ کر خود حیران رہ جاؤ گے۔ جہاں انسان کی سوچ ختم ہوتی ہے وہیں سے اللہ کی رحمت شروع ہوتا ہے۔ اللہ تعالیٰ اپنے رحمت سے کروڑوں نہیں اربوں دے گا انشاءاللہ تعالیٰ۔ یقین کے ساتھ اس دعا کو سنے۔ اس دعا کو اگر قرض دار پڑھتا ہے یا سنتا ہے تو اللہ تعالیٰ اپنے قدرت سے قرض کو ادا فرما دے گا۔ اگر بیماری پڑتا ہے تو اللہ تعالیٰ اس دعا کی برکت سے پڑھنے والوں کو تمام بیماری سے شفا عطا فرمائے گا۔ اگر کوئی پریشان حال پڑتا ہے تو اللہ تعالیٰ اس دعا کی برکت سے اس کی تمام پریشانیوں کو دور عطا فرمائے گا۔ اس دعا کو جس گھر میں بھی پڑھا جائے گا اس گھر میں بے شمار برکتیں ہوگی۔ اس دعا کو آپ حضرات جس مقصد کے لیے پڑھیں گے، جس کام کے لیے پڑھیں گے، اللہ تعالیٰ اس کام میں بے پناہ برکتیں عطا فرمائے گا۔ اس دعا کو اگر آپ حضرات رات کو سن کر سو جائیں گے تو صبح ہونے تک اللہ تعالیٰ آپ کا وہ مقصد پورا ہو جائے گا۔ اگر اس دعا کو آپ حضرات صبح سنیں گے تو شام ہونے تک آپ کا وہ مقصد پورا ہو جائے گا۔ یہ دعا ہر حاجت کے لیے مجرب ہے۔ اس دعا کو جتنی بھی تعریف کی جائے وہ کم ہے۔ زیادہ بات نہ کرتے ہوئے اس دعا کو شروع کرتے ہیں۔ اس سے پہلے آپ حضرات سے مؤدبانہ گزارش ہے، اگر آپ حضرات اس دعا کو سن رہے ہیں، اس ویڈیو کو دیکھ رہے ہیں تو پوری ویڈیو کو دیکھیں، اور اگر ویڈیو پسند آئے تو لائک کرنا نہ بھولے۔ اور آپ حضرات کے دوستوں میں اگر کوئی تنگی رزق سے پریشان ہے، کاروبار میں برکت کے لیے پریشان ہے تو اس دعا کو اپنے دوستوں کے ساتھ شیئر کرے۔ کیا پتا آپ کے ایک شیئر کی وجہ سے کسی کی زندگی سنور جائے۔ میں اللہ تعالیٰ سے دعا کرتا ہوں، یا اللہ تعالیٰ جتنے لوگوں نے اس دعا کو سنا ہے، جتنے لوگوں نے اس ویڈیو کو لائک کیا ہے، جتنے لوگوں نے اس ویڈیو کو شیئر کیے ہیں، جتنے لوگوں نے اس چینل کو سبسکرائب کیا ہے، اللہ تعالیٰ ان سب کی تمام پریشانیوں کو دور عطا فرما، ان سب کو ہر پریشانی سے، ہر بلا و مصیبت سے محفوظ و مامون عطا فرما، ان سب کے کاروبار میں، کمائی میں، روزی روزگار میں بے پناہ برکتوں کا نزول عطا فرما، آنے والی تمام پریشانی، تمام بلا و مصیبت سے محفوظ و مامون عطا فرما۔ آمین اللہم آمین۔ ہو سکے تو کمنٹ باکس میں آمین ضرور لکھے، کیا پتا کس کی زبان سے نکلا ہوا آمین کب قبول ہو جائے۔ آئیے دوستو اس دعا کو شروع کرتے ہیں۔ آپ حضرات یقین کے ساتھ اس دعا کو سنیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلی اللہ علی النبی الأمی وآلہ صلی اللہ تعالی علیہ وسلم، صلاة وسلاما علیک یا رسول اللہ، یا واجد یا مغنی، یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی، یا واجد یا واجد یا واجد، یا واجد یا واجد یا واجد، یا واجد یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی، یا واجد یا واجد یا واجد، یا واجد یا واجد یا واجد، یا واجد یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی، یا واجد یا واجد یا واجد، یا واجد یا واجد یا واجد یا واجد۔ بسم اللہ الرحمن الرحیم، یا مسبب الاسباب ویا مفتح الابواب ویا مقلب القلوب ویا خالق الابصار ویا دلیل
ويا دليل المتخيرين أرشدني ويا غياث المستغيثين أغثني توكلت عليك يا رب وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بحق إياك نعبد وإياك نستعين يا عظيم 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 الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم إن الله هو الرزاق ذو القوة المتين يا رزاق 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 يا واسع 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 إن الله هو الرزاق ذو القوة المتين إن الله هو الرزاق ذو القوة المتين إن الله هو الرزاق ذو القوة المتين يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم اللهم يا مسخر السماوات السبع والأرضين السبع ومن فيهن ومن عليهن سخر لي كل شيء من عبادك مما في برك وبحرك حتى لا يكن شيء في الكون كان متحركا أو ساكنا أو سامنا أو ناطقا أو ظاهرا أو باطنا إلا سخرته لي ببركة اسمك اللطيف المكنون يا الله يا حي يا قيوم إنما أمره إذا أراد شيئا أن يكون له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون يا غني يا غني يا معطي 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 بسم الله الرحمن الرحيم اللهم اغفر لي ذنوبي ووسع علي رزقي واقدرني على كسبه ومتعني بما رزقتني فلا تشغلني فيما صرفته عني يا أرحم الراحمين وصلى الله على سيدنا محمد وآله أجمعين الله ربي الله حسبي الله كافي الله ربي الله حسبي الله كافي الله ربي الله حسبي الله كافي يا باسط يا باسط يا باسط يا باسط
يا باسط يا باسط يا باسط. الله الصمد الله الصمد الله الصمد الله الصمد الله الصمد الله الصمد الله الصمد. اللهم يا غني يا حميد يا مبدي يا معيد يا رحيم يا ودود. اللهم اكفني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وأغنني بفضلك عن موسى سواك برحمتك يا أرحم الراحمين. الله ربي الله حسبي الله كافي. الله ربي الله حسبي الله كافي. الله ربي الله حسبي الله كافي. يا مسبب الأسباب هيئ لنا سببا لا تستطيع له طلبا. ويا مفتح الأبواب افتح لنا أبواب فضلك وأبواب رحمتك وأبواب فضلك وأبواب مغفرتك وأبواب عنايتك يا ذا الجلال والإكرام. يا فتاح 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 يا فتاح. يا دائم العز والبقاء يا واهب الجود والعطايا يا ودود ذو العرش العظيم فعال لما يريد. اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. يا حميد فعال ذا المن على جميع خلقه بلطفه يا حميد. اللهم فارج الهم كاشف الغم مجيب دعوة المضطرين رحمن الدنيا ورحيمها. أنت ترحمني فارحمني برحمة تغنيني بها عن رحمة من سواك. اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. يا رسول الله يا نبي الله يا رسول الله يا نبي الله يا رسول الله يا نبي الله أغثني وأمددني في قضاء حاجتي يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات. يا الله يا أحد يا واحد يا موجود يا جواد يا باسط يا كريم يا وهاب يا ذا الطول
يا غني يا مغني يا فتاح يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا صريخ المستسخرين يا غني المستغيثين يا كاشف السوء يا أرحم الراحمين يا مجيب الدعوة المضطرين يا رب العالمين بك أنزل حاجتي وأنت أعلم بها فاقضها اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت يا حنان يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا خير الوارثين يا أرحم الراحمين يا سميع الدعاء يا الله يا الله يا الله يا عالم يا سميع يا عالم يا حليم يا مالك الملك يا ملك يا سلام يا قديم يا قائم يا غني يا محيي يا حكيم يا علي يا قاهر يا رحمن يا رحيم يا كريم يا مخفي يا معطي يا مانع يا محيي يا مقسط يا حي يا قيوم يا أحد يا صمد يا رب يا رب يا وهاب يا غفار يا قريب يا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حسبنا الله ونعم الوكيل واسم الله تعالى الأعظم الذي إذا سئل به أعطى اللهم إني أسألك بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت وحدك لا شريك لك يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم اللهم إني أدعوك الرحمن وأدعوك المر الرحمن وأدعوك بأسمائك الحسنى كلها علمت منهما وما لم أعلم أن تغفر لي وترحمني يا ذا العرش والملك القديم يا رحمن يا ستار يا غفار يا أحد يا صمد هو الذي يصبر في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم بحرمة كن فيكون وصلى الله على خير خلقه محمد وآله أجمعين اللهم إني أسألك بأسمائك الحسنى يا من خلقني وسواني يا من رزقني ورباني يا من أطعمني وسقاني يا من تواسني وأدناني
يا من عصمني وكفاني، يا من حفظني وكلاني، يا من وفقني وهداني، يا من أعزني وأسناني، يا من أمانتي وأحياني، يا من أبصرني وولاني. سبحانك لا إله إلا أنت، سبحانك إني كنت من الظالمين. يا شافي يا كافي يا سلام بحق ويشفي صدور قوم مؤمنين، وشفاء لما في الصدور، يخرج من بطونها شراب مختلف ألوانها فيه شفاء للناس. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وإذا مرضت فهو يشفين. قل للذين آمنوا هدى وشفاء بحق أليس الله بكاف عبده، وبحق سلام على عباده الذين اصطفى. سلام قولا من رب رحيم. سلام على نوح في العالمين. سلام على إبراهيم. سلام على موسى وهارون. سلام على الياسين. سلام على المرسلين. الله رب محمد صلى عليه وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم، وآله وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله.